جھم جھم جھومي جھڙل مچائي، جھم جھم جھومي جھڙل مچائي، سارنگ سيج تي آيا وي آيا وي، سارنگ سيج تي آيا وي. کاري جيئن کرن سڀئي وڻ ٽڻ واسيا، سونهڻ جيئن سيڻن مٺو ساهه نه مٽيو. کيت کلي گل لايو وي مارو. هي واقعي هن ڪمند وانگر. ها ها. کيت کلي گل لايو وي کيت کلي گل لايو وي. کاري وير کرن ونگ سڀيئي واسيا، سونهڻ جيئن سيڻن مٺو ساهه نه مٽيو. کاري جيئن کرن سڀئي وڻ ٽڻ واسيا، سونهڻ جيئن سيڻن مٺو ساهه نه مٽيو. دوستو لطيف سرڪار جي هن بيت جو پيرو کڻي هند هن سنڌي سمنڊ تي پهتا آهيون. هن گاهه جو ذڪر ڪري پيو. هي سونهڻ گاهه آهي. کاري جيئن کرن سڀئي وڻ ٽڻ واسيا، سونهڻ جيئن سيڻن مٺو ساهه نه مٽيو. هن سونهڻ گاهه جي تاثير کي پنهنجي محبوب سان ملائي ٿو. سيڻ پنهنجي محبوب کي چوي ٿو. پوء ڪهڙو به توهان جو محبوب اهي. ان منجهان سبق اهو ملي ٿو ته هيء دنيا ڏاڍي کاري اهي. هن دنيا ۾ هن جو دنيا جو جيڪو تاثير اهي اهو کارو ناهي وٺڻو. دنيا تي دنيا ۾ جيڪي به ماڻهو آهن انهن تي دنيا جو اثر پوندو آهي. پوء هاڻ توهان کي ان دنيا ۾ دنيا جهڙو ناهي ٿيڻو. ان سونهڻ وانگر پنهنجو تاثير جيڪو اوريجنل جيڪو پنهنجو تاثير اهي اهو برقرار رکڻو اهو سچائيء جو اهي اهو عقل جو اهي اهو دانائيء جو اهي اهو حب الوطنيء جو اهي اهو سچ جو ساٿ ڏيڻو اهي. سچ جو ساٿ ڪهڙو؟ جهڙو اهو سونهڻ پنهنجي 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 تاثير سان سچي رهي ٿي، ان کاري جو ان سمنڊ جو جيڪو آهي نه اهو کاراڻ نه ٿي وٺي. هن سمنڊ ڪناري ڇٻر، پاڙهه، هي سونهڻ، هي لاڻا، اهي گاهه آهن، اهي جيڪي سڀ کارا آهن، اهي سمنڊ انهن گاهن تي تاثير ڇڏي پنهنجي ته کاراڻ جي. پر هيء سونهڻ گاهه، هن سمنڊ تي هن تي پاڻيء جون ويرون جڏهن چڙهي وينديون آهن، هي لٽجي ويندو آهي، پاڻيء ۾ هيء ڀرجي ويندو آهي ۽ هيء به توهان ڏٺو ته مينهيون به اهو ئي گاهه عشق سان کائين ٿيون. چون ٿا ته هيء گاهه کائيندڙ مينهن جيڪا آهي اها سال سوئا رهندي آهي. هن گاهه کي کائيندڙ مينهن جو جيڪو کير اهو ڏاڍو طاقت وارو کير هوندو آهي. هن سونهڻ گاهه جو جيڪڏهن توهان چکندؤ ته هيء سونهڻ گاهه تاثير ۾ جيئن ڪمند جيئن ڪمند جي مٺاس آهي، ائين ئي هيء مٺو آهي. پوء اهو ساڳيون مٺاس کڻي پنهنجي محبوب ڏانهن جڏهن لطيف سرڪار هن سمنڊ ڪناري آيو، سنڌوء سمنڊ ڪناري آيو ته هن سونهڻ گاهه جو اهو جيڪو ڏانڊي اها چکي اها تاثير پنهنجي محبوب ۾ ڏٺي اٿس ته سونهڻ جيئن سيڻن مٺو ساهه نه مٽيو. هي سمنڊ، هيء دنيا آهي. هن دنيا ۾ وڏي کاراڻ آهي. لطيف سرڪار اسان کي چوي ٿو ته توهان به منهنجي محبوب وانگر، توهان به هن سونهڻ گاهه وانگر هي دنيا جي کاراڻ نه وٺو. توهان لالچ، لوڀ، هٺ وڏائي، ڪوڙ، فراڊ ۾ جيڪڏهن وڪجي ويئو ته پوء ان سونهڻ وانگر ڳايا نه ويندؤ. ياد ڪيا نه ويندؤ. ان سونهڻ گواهه وانگر اسان کي پنهنجو مٺاس، پنهنجي تاثير، پنهنجي اوريجنلٽي برقرار رکڻي آهي. جيڪڏهن برقرار رکنداسين ته پوء وري ڪو اچي لطيف اسان کي ڳائيندو، اسان کي ياد ڪندو. دنيا ۾ وڏي لالچ آهي. دنيا ۾ وڏي لوڀ آهي. دنيا ۾ وڏي ٻه نمبري آهي. ٻه نمبر نه ٿيو. لالچ ۾ نه اچو. پنهنجي وطن سان، پنهنجي ديس سان، پنهنجي ماروئڙن سان سچا رهو. ڪيئن سچا رهو ته سونهڻ جيئن سيڻن مٺو ساهه نه مٽيو. ان سونهڻ وانگر مٺا رهو. هميشه مٺا رهو. دنيا هي توهان کي خراب ڪرڻ جي لاء ڪيئي ونگ وجهندي. ان بيت کي هتي جا ماڻهو ائين به چون ٿا ته کاري وير کرن ونگ سڀيئي واسيا، سونهڻ جيئن سيڻن مٺو ساهه نه مٽيو. هن جڏهن هن سمنڊ هن گاهه تان سمنڊ جون ويرون وري وينديون آهن ته ظاهر اهو سمنڊ جي تاثير وٺي پر هيء نه وٺي ٿو. اهو هن لطيف سرڪار جي محبوب وانگر پنهنجو تاثير برقرار رکي ٿو. اسان جو دوست غلام قادر مولي پوٽو جنهن اسان کي اڄ سڄو ڏينهن اسان هن سونهڻ گاهه پٺيان رلياسين ان جي ان جي آبزرويشن اها آهي ته هن جي هن گاهه جي مٿان هڪڙي ليئر چڙهيل آهي اها ليئر جيڪا آهي اها پاڙ کان وٺي آخر ڇيڙي تائين اها هن کي پروٽيڪٽ ڪري ٿي ان ان سمنڊ جي کاراڻ کان. ائين ئي اسان کي پنهنجي ضمير تي اها ليئر چاڙهڻي آهي جيڪا هن سونهڻ گاهه تي چڙهيل آهي، اها پيار محبت جي، اها عشق جي، اها ڌرتيء سان عشق جي، اها ڌرتيء سان سچائيء جي، اها اها پنهنجن سان سچائيء جي، پنهنجي وطن سان سچائي ائين رکڻي آهي، جيئن چوي ٿو ته کاري جيئن کرن، سڀئي وڻ ٽڻ واسيا، سونهڻ جيئن سيڻن، مٺو ساهه نه مٽيو. اميد ته اسان جو پورهيو اهو توهان کي قبول پوندو. توهان جي وڏي مهرباني. خير سان کاهوڙ آيا وي خير سان کاهوڙ.